بله تماشاوان هجا لسر و مجاره از برای خوب بدن باجار کوبانه الجمع وان خواه یاشار حاج علی اندام خوجهی کوبانه یا انجمن اجتماعی یا کردی لسوریه دن باش برز یاشار دست بکیدم خوازن بزن بن اف گفن ترکیه چه باندور لسر خلقه کرینه دم باشته و هفکاری ترا و تماشاوان هجا براستی جار جار اف تهدیدات ترکان لسر هرمن روجاوای کردستان بتایبت کوبانی دکوی جی نراحتی و جی مترسی لجم ملت کو جارك د پنابر ببن جارك د بري خب درنا ددن جارا يكمين كو ملدي كوباني پنابر بو داعش يالي قلبدا يريشكر بري خدانا كرسانا تركيا في جاري نزان و بري خب كردن مترسي هنا ل تبوري تنكو جارك دن منطقه لهامبر يريشك عسكري بتایبەت کوبانی یعنی کو ایریشک لسر کوبان داوری باشه او یک چاوا باندور لسر جودکاران کریه وکو آگاهین کو بردست مکتنه جودکار نویرن برای خو بدن زوین خو براستی باندور خو نرینی بو لسر نتنی جودکارا لسر همو خارنجیانه یعنی لسر ملت لسر جودکارا لسر دکانا لسر تجارت آوایان یعنی باندور آخوی نرینی گیه بو ملت ترسه نراوریا چی بی ملت بری خواه دده اطراف سیاسی هیز سیاسی کو بزو بکن بلز بکن او یک هلوستا کردی بیک بینن لسر عرده او دبینن اوایا و ریا که دیپلماسی وکه و کان به بیتر لپیش پیشگیریا ناف دولتی ملت کرد سوری را و ملت هرم ابتوایی را بله به نرناتا برز یاشار افگف یعنی بتن پروپاگاندا نه یان اگر های کو تک واره جیب جی کرنه ده براستی سیاست ناف دولتی تو بیرو باوریا خاطنه لی هیرو دوی مرحله ده او یعنی قراءة سياسية وكتبيشن نادي كوجارة كده شارك لعبر كوباني هرم كوباني بتايبت ببي بحكم كوباني يعني وكو سمبولك لدسبيكا تنكرنا او دولة مزعوم في الدولة الإسلامية داعش لدي ساجي سياسة باوري بي نابي اكو جرق ام كانوا بلز ب ياك الوستي ام بجيبكن وكانوا قال لك قابي لبيش مترسي ملات بقول بله نها لفو تفكر خلق تشاوي الكوباني يعني خلق چد بيجن دفي درباره ده خلق دبيجن او جارة قدد بوارا بكم خلق بترسن بيقومان خلق بجاوكي ناريني لفا قوتنين حكومات تركي دنيرن لخلق بيتر بارتيين سياسي تو مدباركن جوان خازن بلز بكن يك الوسطى كردي ولسر عردي بيك بينن باوريا الجمهور تشيبي كو او يك الوسطى او الهفكرنا وانا وهبونا ملات لسر عردي وبباريزي وجينا راحتيه جالي جديده او جار جار كريارن كل سر عرديتين كرن دجي يك الوسطى كردي بله گلک سپاس برز یاشار حاج خلیل اندام انجمن خوجهی یا کوبانیا انا کسه تو میوانی بو گلک سپاس جبو باشدار بوناته